السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہ اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقل لعبادی یقولوا التی ہی احسن ان الشیطان ینزغ بینہم ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ ربکم اعلم بکم ان یشأ یرحمکم او ان یشأ یعذبکم وما ارسلناک علیہم وکیلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ فرمان کن کہ مشرک ءُ منوک ءُ تمام، تمام وقتے کہ قیامت روچا اللہ آیاں پہ زندگی گورا توار کن، فتستجیبون لہ۔ آ وقت گڑا شما فتستجیبون بحمدہ، فتستجیبون بحمدہ، پہ تعریف ءُ ثنا آئی توار جواب دے۔ مہربان اللہ، کریم اللہ، سبحان اللہ، اللہ ءِ گپ ہمے پیمیں گپ جنے۔ فرمان کن اود ءِ حساب ءُ کتابانی آ جاگہ ءِ کاراں شما ہمے دنیا ءِ تہا کنیت۔ اے چیز شمارا خیال بہ بی۔ قل لعبادی یقولوا التی ہی احسن۔ کہ منی بندیاں بگوش، او منی رسول صلی اللہ علیہ وسلم، کہ دپا ہرچی کہ درکے ریچاں مکننت ءُ مرواں۔ ہرچ گپے کہ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ ہرچ گپے کہ چہ انسان ءِ زبان ءَ در کیت، آرا یک چنوکے ءُ یادداشت کنوکے ہست کہ آ وت وتی ذمہ داری ءِ تہا کوتاہی نہ کنت۔ شریں گپ بجنے، چیا کہ شیطان شمئے درمیان ءَ اختلاف ءُ جیڑہ پیدا کنت۔ شریں گپ، قل خیرا، خیر خبر بکن یا خاموش بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا سوج دات۔ اودا کہ خبر یا جاگہ خیریں، گڑا دپا دوست مدار۔ ءُ اگر زانے کہ خیر خبر جاہ ءُ مقام ءُ گنجائش نے، بس۔ خاموشی دانائی ہے۔ ءُ انسان ءِ راز آئی زبان آئی پدر کنوک۔ زبان کہ آئی شر ءَ، آئی گندگ ءَ، زبان انت کنت ملامت، کم ءُ باز ءَ۔ ہمے بزرگواریں والد صاحب ءِ حوالہ یک شعرے باقاعدہ ہست کہ ادا آئی جاہ ءُ مقام نی کہ خبر دراج مہ بی۔ چیا کہ شیطان پہ انسان ءَ، ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ شیطان پہ انسان ءَ یک دشمنی، چونیں دشمنی؟ سر ظاہریں۔ انچیں دشمنی کہ آئی وتی دشمنی ءَ را چیر نہ داتا۔ ءُ ہما عملاں کہ شیطان انسان ءَ را پرمائی، کم کہ انسان پہ ہورت چاری پچاری، آ عملانی سلی ءُ گندگی ہم یک یک آئی دیما پدر بوان ءُ ظاہر بوان۔ وتی زبان ءِ خیال ءَ بدار۔ ءُ شیطان شمئے درمیان ءَ فساد پیدا کن، شمئے دین ءِ تہا ہم، شمئے دنیا ءِ تہا ہم، شمئے عقیدہ یاں خراب کن، عقیدہ کہ خراب بوتا عمل خراب کن۔ شمئے زندگی ءِ تہا اختلاف ءُ جیڑہ پاد کیت، کینگ ءُ کنت ءُ نفرت پیدا بی، چہ ایشانی سبب ءَ شما چہ یک دگر ءَ دور بیت، چہ یک دگر ءِ خیر ءَ بے بہر بیت، محروم بیت، یک دگر ءِ کارا نیایت۔ شمئے براتی، شمئے دوستی، شمئے بیل ءُ یاری پولنگ بی۔ ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ ءُ یاد کنے اے خبرا کہ شیطان ءِ کار انسان ءِ شرینانی خراب کنگیں۔ ارا دگہ کارے نے، ارا دگہ غمے نے کہ آئی چک و چلانک چہ کجا ورن، بیمار بنت کجا روان۔ وانگا کجا روان؟ کار و روزگارش رسی یا نہ؟ نہ، نہ۔ چہ اے تمام چیزاں فقط آزمائش پر تو او بنی آدم۔ روزی بل پہ خدا۔ او اللہ بندگی فکرا وتی فکر و وتی قول و عمل بکا و چہ شیطان وتا دور دارگے کوشش بکا و سیل بچار۔ ہنچو قرآن دگہ جاہے ارشاد فرمائنی، ان الشیطان لکم عدوا فاتخذوه عدوا۔ آئی شمارا وتی دشمن قرار داتا، شما ہم آرا وتی دشمن قرار بدہیت۔ گوشی کہ نہ، شیطان مئے دوست۔ کئی دوست بوتا کہ ماری منی و تئی ببی۔ ربکم اعلم بکم، شمئے رب شمئے حال و بودان شرتر زان۔ ان یشاء یرحمکم، اگر بلوٹی شمئے سرا وتی رحمتاں بگواری، و اگر بلوٹی شمارا عذاب بدن۔ شما وتی رحمتاں بگواریت، شما نیک و شایستہ مردم بیت، اللہ غضب نہ شما سرا۔ پہ حالت ایمان شما مسلمان باید پہ نیکیں عمل اللہ رحمتاں وتی گورا بکشے و چہ اللہ غضباں وتا دور بدار۔ و ہما کافر ہم کہ اے سرزمین سرا پہ اللہ مخلوقات مہربان با، آیانی سرا ہم اللہ رحمت اے دنیا سرا گواری۔ آیانی سرا امن کے، امان کے، سکون کے، برکت کے۔ انو دنیا برکت دار ترین و وژنود ترین ملک کافرانی ملک۔ چی کہ اودا چاگردی انصاف ہست۔ امریکہ اسرائیل ہمراہ و مسلمانانی ملکی و علاقہ و قومی پچ، لیکن وتی ملک تہا برو بچار، قانون اودا حاکم ہے۔ اودا تمام برابر ہے۔ ہمے پیم یورپ، ہمے پیم دگہ بازیں ملک۔ امن و امان حوالے اگر بچارے چیزے میں شمے خلیجی ملک۔ سماجی انصاف، چاگردی انصاف، اللہ رحمت دنیا تہا ہم کاری۔ و او ان یشاء یعذبکم، و اگر بلوٹی شمارا عذاب ہم دن، شمئے کرتگینانی ذریعہ، شمئے دنیا تہا ہم شمارا بگی، و آخرت تہا کہ لا محالہ۔ دنیا گرگ بری بری ہے، و آخرت گرگ یقیناً۔ و ظاہر ہے وقتی کہ اللہ رب العزت آخرت اے فرصت و موقع اشتا پہ حساب و کتاب و پہ گرگ، ہمیشہ اللہ رب العزت دنیا یا انسانانی مہارا را آنی گٹا پتاتا و یلہ داتا۔ بربے۔ چہ کہ پیداگ ات پدا ہمدا کرتگینش گون انت و کائے۔ ہما چیز کہ گون انتش و پیداگ ات، ہمایانی مطابق گون شما حساب و کتاب بیت و ہمایانی شمارا قیمت دیگ بیت۔ بے مز کس نہ بیت۔ شمارا شمئے نیکین ہم قیمت رسی، شمارا شمئے بدین ہم قیمت رسی۔ وما ارسلناک علیہم وکیلا، او پیغمبر، ما ترا آیانی ذمہ وار جوڑ نہ کرتا، ذمہ دار نہ کرتا کہ تو بس آیانا پزور بگر و بیار، اشرا بیار، آرا بیار، تو بگوش۔ ان علیک الا البلاغ۔ تئی کار کلہ و پیغام سر کنگی۔ تو وتی پیغام و کلہ شریں پیمے سر کو، خبر خلاص۔ آ دگہ خبراں اللہ فرمان کہ من بزانانو قیامت روچا اے انسانانی حساب و کتاب بزان۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔